ناظرين P P chairman Bilawal Bhutto Zardari ملڪ جو ستٽيهون پرڏيهي وزير بڻجي ويو. بلاول ڀٽو زرداري ملڪي تاريخ ۾ ننڍي عمر جي پرڏيهي وزير بڻجڻ جو اعزاز به ماڻي ورتو. بلاول ڀٽو زرداري جي ڪيريئر بابت ڏسون ٿا هيء رپورٽ. مين. مين بلاول ڀٽو زرداري. صدق دل سي حلف اٺاتا هون. صدق دل سي حلف اٺاتا هون. ڪه مين خلوص نيت سي. ڪه مين خلوص نيت سي. پاڪستان ڪا حامي و وفادار رهون گا. پاڪستان ڪا حامي اور وفادار رهون گا. بلاول ڀٽو زرداري سنڌ جي گاديء واري شهر ڪراچيء جي ليڊي ڊوفرن هاسپيٽل ڪراچيء ۾ 21 سيپٽمبر 1988 عيسويء تي جنم ورتو. بلاول ڀٽو زرداري ابتدائي تعليم ڪراچيء جي گرامر اسڪول مان حاصل ڪرڻ بعد پنهنجي ناني ۽ امڙ جيان وڌيڪ علم پرائڻ لاء دنيا جي نامياري درسگاهه آڪسفرڊ يونيورسٽيء جو رخ ڪيو جتان هن جديد تاريخ ۽ سياست جو علم پرايو. بلاول ڀٽو زرداري کي سياست ورثي ۾ ملي. سندس پڙنانو سر شاهنواز ڀٽو سنڌ جو نامور سياستدان هو. نانو شهيد ذوالفقار علي ڀٽو دنيا جو عظيم اڳواڻ ۽ امڙ شهيد بينظير ڀٽو اسلامي دنيا جي پهرين عورت وزيراعظم هئي. جڏهن سندس والد آصف علي زرداري ملڪ جو صدر رهي چڪو آهي ۽ نامور سياستدان آهي. سندس ڏاڏو حاڪم علي زرداري به سياست جي ميدان ۾ سرگرم رهيو. بلاول ڀٽو زرداري پنهنجي امڙ جي شهادت بعد 19 ورهين جي ڄمار ۾ پاڪستان پيپلز پارٽيء جو چيئرمين بڻيو ۽ هن ملڪ جي وڏي جمهوري پارٽيء کي منظم ڪيو. جيتوڻيڪ امڙ جي شهادت سبب هي نوجوان صدمي ۾ ورتل هو پر ان باوجود بلاول ڀٽو زرداري پارٽيء جون ذميواريون انتهائي بهتر انداز ۾ نڀايون ۽ پارٽيء جي اڳواڻي ڪئي. 25 جولاء 2018 تي ٿيل عام چونڊن ۾ پاڪستان پيپلز پارٽيء بلاول ڀٽو زرداري جي اڳواڻيء ۾ چونڊن ۾ حصو ورتو. پيپلز پارٽي سنڌ ۾ سڀ کان وڏي پارٽي ۽ ملڪ ۾ ٽيون نمبر وڏي پارٽي بڻجي پارليامينٽ ۾ پهتي. بلاول ڀٽو زرداري لاڙڪاڻي مان قومي اسيمبليء جو ميمبر چونڊجي ويو جڏهن ته 5 مارچ 2019 تي پي پي چيئرمين بنا مقابلي قومي اسيمبليء جي انساني حقن بابت ڪميٽيء جو سربراهه پڻ چونڊيو ويو. بلاول ڀٽو زرداري اڄ ملڪ جي ستٽيهين پرڏيهي وزير طور حلف کڻي ملڪ جو سڀ کان ننڍي عمر وارو پرڏيهي وزير بڻجي ويو آهي. P P chairman Bilawal Bhutto Zardari 33 سال ست مهينا ۽ ڇهه ڏينهن جي عمر ۾ پرڏيهي وزارت جهڙو اهم قلمدان سنڀالي ورتو آهي. بلاول ڀٽو زرداري طرفان جيتوڻيڪ پهريون ڀيرو ڪو سرڪاري منصب سنڀاليو ويو آهي پر سياسي طور اهم گهراڻي سان لاڳاپي سبب تجزيي نگارن جو خيال آهي ته بلاول ڀٽو زرداري پرڏيهي فرنٽ تي پنهنجي ملڪ خاطر بهتر ڪارڪردگي ڏيکارڻ ۾ ڪامياب ٿيندو.